ما يضيع دمك يا حسن شحاته، ما يضيع دمك يا حسن، والجيزان قلوبها قلب، والجيزان قلوبها قلب. ما مشى بدربك بالدول خل يحسب حساب حرب، والجيزان قلوبها قلب. ما يضيع دمك يا حسن شحاته، رافضي ما بالعزك الحياة. ما يضيع دمك يا حسن شحاته، هنيال قلبك من غفل، بس على غيره ما يطب، بس على غيره ما يطب. هنيال قلبك من غفل، بس على غيره ما يطب، بس على غيره ما يطب. ما يضيع دمك يا حسن شحاته، ما يضيع دمك يا حسن شحاته. أين الآمرون بالمعروف والناهون عن المنكر؟ أين قياداتنا؟ أين مراجعنا؟ أسكوتهم يطول؟ أبقاؤهم بعيدين عنا وهجرانهم لنا يدوم؟ أهذا ما يريد الله؟ لا تضطرونا إلى ما لا تحمد عقباه، وكفاكم هجران لأتباعكم المؤمنين، فلا مرجعية تفيد ولا قيادة تبقى إذا هدمت أركان الدين، يوم لا ينفع مال ولا بنون إلا من عصم الله. ما يضيع دمك يا حسن، والجيزان قلوبها قلب، والجيزان قلوبها قلب. ما مشى بدربك بالدول خل يحسب حساب حرب، والجيزان قلوبها قلب. ما يضيع دمك يا حسن شحاته، رافضي ما بالعزك الحياة. ما يضيع دمك يا حسن شحاته، هنيال قلبك من غفل، بس على غيره ما يطب، بس على غيره ما يطب. هنيال قلبك من غفل، بس على غيره ما يطب، بس على غيره ما يطب. ما يضيع دمك يا حسن شحاته، ما يضيع دمك يا حسن شحاته. وحقا علينا نصر المؤمنين الذين باتت قلوبهم وجلة ومنتظرة إلى فرجك القريب. ربنا فانصرنا على عدونا، ولا تكلنا إلى من لا يرحمنا، ولا ترجعنا إلى من لا يدافع عنا ولا يقف معنا. ربنا إنا قوم آمنا بك فلا تتركنا حائرين. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا، أفنستحق عقابك يا ربنا؟ ما يضيع دمك يا حسن، والجيزان قلوبها قلب، والجيزان قلوبها قلب. ما مشى بدربك بالدول خل يحسب حساب حرب، والجيزان قلوبها قلب. ما يضيع دمك يا حسن شحاته، رافضي ما بالعزك الحياة. ما يضيع دمك يا حسن شحاته، هنيال قلبك من غفل، بس على غيره ما يطب، بس على غيره ما يطب. هنيال قلبك من غفل، بس على غيره ما يطب، بس على غيره ما يطب. ما يضيع دمك يا حسن شحاته، ما يضيع دمك يا حسن شحاته. أين فرجك؟ فلا أحد يأخذ بيدنا لينتشلنا مما نحن فيه من ظلم وإرهاب واستبداد وفساد إلا نصرك ووليك يا رب العالمين.